اسپیکر اسد قیصر ءِ سروکی ءَ قومی اسمبلی دیوان ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ منی بجٹ ءُ اسٹیٹ بینک ترمیمی بل قومی اسمبلی ءَ پیش کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ 71 ارب کلدار ءِ ٹیکسز جنگ بوگ ءَ اَنت۔ سرکار ءَ گوستگیں 3 سال ءِ نیام ءَ 37 ارب ءُ 85 کروڑ کلدار ءِ درملکی وام زرتگ۔ اپوزیشن ءَ I am F ءِ گوشگ ءِ سرا سرکار ءِ نیمگ ءَ پیش کتگیں منی بجٹ ءِ مخالفت کتگ۔ اپوزیشن ءِ نیمگ ءَ مخالفت ءِ قرارداد ءِ منگ نامہ پیش کنگ بوتگ۔ اپوزیشن ءَ قومی اسمبلی ءِ تہا ڈاہ ءُ شور کتگ ءُ اسپیکر ءِ ڈائس انگر کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ state bank I am F ءِ دست ءَ دئیگ بوگ ءَ اِنت۔ پاکستان ءِ وت واکی سرنڈر کنگ مہ بیت، سرکار ءَ اپوزیشن ءُ مہلوک زبان بند کتگ ءُ پاکستان ءِ معاشی وت واکی ءِ سودا جتگ۔ مروچیگیں روچ پارلیمنٹ ءِ تاریخ ءِ سیاہ ترین روچے۔ منصوبہ بندی ءِ وزیر اسد عمر ءَ گوشتگ کہ اپوزیشن وتی مردم ءَ کرسی ءِ سرا اوشتارینت نہ کنت، سرکار کجا دور دات۔ گوستگیں 4 ماہ ءِ نیام ءَ سرکار ءَ 400 ارب کلدار ءِ دیمروئی منصوبہانی منظوری ہمے ایوان ءَ داتگ۔ اپوزیشن ءِ سیاستدان ایکسپائرڈ اَنت، ایشانی گشتانکانی گوشدارگ مئے واستہ المی نہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ اے رنگ ءَ ترمیم کنگ بوگ ءَ اِنت کہ پارلیمنٹ ءِ شرپ ءَ پادمال کنگ ءَ اِنت۔ بائد ایں آئین ءِ درچ ءَ کار گرگ بہ بیت۔ ترمیم ءِ واستہ دو تہائی اکثریت المی، مروچی پارلیمنٹ کم شرف کنگ بوتگ، قانون سازی یک گلے ءِ واستہ کنگ نہ بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ گیشیں ٹیکس جنگ ءِ گپ راست نہ اِنت، لس مہلوک ءِ سرا ایوکا 2 ارب کلدار ءِ گیش ٹیکس جنگ بوتگ۔ بل ءَ 343 ارب کلدار ءِ ٹیکس ءِ کم کنگ ءِ سرا دوبر چاری کنگ بوتگ۔ منی بجٹ ءَ گران نہادی ءِ گیشی بوگ ءِ گپ دروگے۔ منی بجٹ ءِ مول ءُ مراد ٹیکس یکجاہ کنگ نہ اِنت۔ I am F ءِ گوشگ اِنت کہ درستانی سرا سیلز ٹیکس جنگ بہ بیت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ سیاست چہ لبزانک ءَ ہچ وڑا جتا نہ اِنت۔ سیاست ابید لبزانک ءَ ناسرجم اِنت، ہمے وڑا لبزانک ءَ ہما ابید کہ سیاست نہ بیت۔ لبزانک ءُ زبان ءِ دیمروئی دئیگ ءَ خاران ءِ ورناہانی جہد ستا کرز اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوان ءَ فنانس ترمیمی بل 2021 ءِ منظوری۔ کابینہ ءِ دیوان ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ فنانس ترمیمی بل پیش کتگ۔ شوکت ترین ءَ فنانس ترمیمی بل ءِ بابت ءَ کابینہ بریفنگ داتگ۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنٹرانی ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ چیری کولبند ءَ سپریم کورٹ ءَ چیلنج کنیں، ریکوڈک پاکستان ءِ ملکیت ایں ءُ در قانونی گامگیجانی ہلاف ءَ بے توار نہ بئیں، ریکوڈک ءِ سودا ہچ وڑ ءَ قبول نہ ایں۔ تربت ءِ ایئرپورٹ روڈ ءِ سرا ٹریفک ویل ءَ ہم مردمے بیران ءُ دو مردم سک ٹپی۔ لاش ءُ ٹپی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ یک ٹپی ءَ گوں نگیگیں جاور ءَ کراچی ءَ برگ بوتگ۔ ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ ماشکیل ءِ گلک روڈ ءَ گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک ورناہے بیران ءُ یکے سک ٹپی۔ ٹپی بوتگیں ورنا دالبندین ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ ڈرائیور ءِ بے پرواہی ءِ سبب ءَ گاڑی گوں موٹر سائیکل ءَ ڈیک وارتگ، موٹر سائیکل ءَ سواریں مردم ءَ تاوان رستگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ کتگیں فیصلہ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ وشحالی ءِ سبب جوڑ بیت۔ کسانیں صوبہاں دیمروئی دئیگ مئے سرکار ءِ ویژن ایں۔ ریکوڈک منصوبہ ءِ جوڑ کنگ ءِ واستہ درستیں ہرچ ءُ درچ ءَ بنجاہی سرکار دنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور سرکار ءِ معیشت ءُ گورننس ءِ بابت ءَ بدترین سرکارے۔ اقتصادی ءُ سیاسی محکمی سیادی گوں قومی سلامتی ءَ ایں۔ چاگردی ویب سائٹ ٹویٹر ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ہمک مردم وتی باندات ءِ بابت ءَ انچو دلپروش اَنت کہ نہ زان اَنت چے بہ کناں۔ اے درست گوں قومی سلامتی ءَ ہمگرنچ ایں۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ نیب ءَ 4 سال ءِ نیام ءَ 14 ارب کلدار ریکور کتگ۔ اگاں نیب مہ بوتیں، 14 ارب کلدار ریکور نہ بوتگ اتاں۔ نیب ءَ دیانتداری ءِ درور جوڑ بوہگ ءُ کار کنگ لوٹیت۔ لہتیں مردم نیب ءِ ہلاف ءَ پندل سازگ ءَ، نیب ءَ درستانی ہلاف ءَ یک وڑیں کاروائی کتگ۔ کوئٹہ ءَ بلوچستان میڈیکل کالج ءِ نودربرانی زہرشانی 21می روچ ءَ ہم برجاہ۔ نودربر ترندیں سارتی ءَ زہرشانی ءَ نشتگ اَنت۔ نودربرانی گوشگ ایں کہ انگت ءَ ہچ سرکاری جاگیر مارا گوں مذاکرات ءِ واستہ رابطہ نہ کتگ۔ اگاں مئے لوٹ منگ نہ باں، ترندیں گامگیج زورگ ءَ لاچار بئیں۔